لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتە سىلەرگە سۆزلەيدىغىنىمىز بۈگۈنكى ۋەزىيەت. خەلقئارايۇ ھەممەيلەن قوشقاندا دېگەندەك، جۇڭگو دېگەندەك. بۈگۈن چىسلاغ 2024-يىل 10-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. ئەگەر سىز بۇنى ئاڭلاپ تۇرۇڭ، بىز ئارىلىقتا جۇڭگودا پاي چەك دېدۇق، كەتتى دېدۇق. شى جىنپىڭنىڭ قولىدىكى ھوقۇقلارنىڭ ھەممىسى ئۆتكۈزۈپ ئېلىندى ياكى تارتىپ ئېلىندى دېدۇق، كەتتى دېدۇق. شۇنداقلا پارتىيە ئىچىدە ياكى مەركىزىي كومىتېتنىڭ ئىچىدە پېنسىيەگە چىققان ۋېن جياباۋ بىلەن رەئىس شى جىنپىڭ بىر ئۈستەلگە ئولتۇردى، كەتتى دېدۇق. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا نېمە ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ، كەتتى دېدۇق. ئەمدى بۈگۈنكى كېلىۋاتقان نېمىلەر، ۋەقەلەر نېمىلەر دېسىڭىز، ئەڭ ئاخىرى مۇشۇ سۆزۈمگە قوشۇلۇپ ئېيتىپ بېرىدىغان بىر ئابزاس، شى جىنپىڭنى قوللايدىغان بولدى. كىم؟ خۇ چۈنخۇا. خۇ چۈنخۇا دېگەن بۇ ئادەمنى ھازىرغىچە شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا ياكى ئۆزىنىڭ يېنىغا يېقىن يولاتقان ئەمەس. چۈنكى مەن سىزگە دېدىم، مۇستەبىت ياكى مۇستەبىت ھاكىمىيەت ئۆزىنىڭ ئىزباسارىنى تەربىيەلەشنى ۋە ئۆزىنىڭ ئىزباسارىنى تەيىنلەشنىمۇ خالىمايدۇ. كۆردىڭىزمۇ؟ بۇ خىتاي ئۈچۈن ئېيتقاندا ئۇنىڭدىنمۇ قاتتىق. بۈگۈن تۇيۇقسىزلا شى جىنپىڭنى خۇ چۈنخۇا قوللايدىغان بولدى. ئىزباسار قىلىپ تەيىنلىدىمۇ؟ لى شياۋفېڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا ئېلىپ كېلىندى. ھازىرغىچە لى فېڭ دەيدىغان ئۆتكەندىكى ھېلىقى سابىق دۆلەت ۋەزىرىنى ھۆكۈمەت تەرەپ بولسۇن ياكى باشقا سىياسىي ساھەدىكىلەر بولسۇن، ئېغىزغا ئېلىپ باققان ئەمەس. بۇ لى شياۋفېڭ دېگەن شۇ لى فېڭنىڭ قىزى. بۇ ئېلېكتر سودىسىنى قىلىدۇ. بۇنىڭ ئېلېكتر سودىسىنىڭ يېرىمى ئۇيغۇرىستانغا باغلىق. ھازىر ئۇيغۇرىستاندىكى ئېلېكتر قۇۋۋىتى، ئېنېرگىيەسى، يېقىندا رادىيونى ئاچسام، 300 مىليارد ۋاتمۇ شۇنداق؟ 300 مىليارد ۋات دەمدۇ؟ شۇ سان ئەتراپىدا، شۇنداق. ھازىر ئۇيغۇرىستاندىن خىتايغا يوللانغان بىر يىللىق توك ئېنېرگىيەسى، ۋەتەنداش. بۇ جۇڭگونىڭ توك ئېنېرگىيە مەنبەسىنى كونترول قىلغان ئائىلە. ئەينى ۋاقىتتىكى سابىق ۋەزىر لى فېڭ ئائىلىسى. شۇنىڭ قىزى لى شياۋفېڭ دېگەننى ھازىر رەئىس شى جىنپىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىغا ئېلىپ كەپتۇ. بۇ بىر ئۆزگىرىش. خۇ چۈنخۇادىكى بىر ئۆزگىرىش، لى شياۋفېڭدىكى بىر ئۆزگىرىش. دىققەت، ۋەتەنداش. تيەنئەنمېن ئەتراپىدىكى يوللاردىن رۇخسەت ئالماي، تيەنئەنمېن ئەتراپىدىكى يوللاردىن رۇخسەت ئالماي تۇرۇپ ئۆتكىلى بولمايدۇ. رۇخسەت ئالماي تۇرۇپ ئۆتكىلى بولمايدۇ. بېيجىڭ ئۇزۇن مۇددەتلىك ھەربىي ھالەتكە كىردى. بۇ نېمە گەپ، ۋەتەنداش؟ تيەنئەنمېن ئەتراپىدىكى يوللاردىن رۇخسەت ئالماي ئۆتكىلى بولمايدۇ. بېيجىڭ ئۇزۇن مۇددەتلىك ھەربىي ھالەتكە كىردى. ۋىدېئو فىلىم، 10-ئاينىڭ 12-كۈنى، يۇتۇب، چىنپوكو. ئەمدىلىكتە سىزگە دەيدىغىنىمىز مۇنداق. شى جىنپىڭ بارلىق جۇڭگولۇقلارنىڭ بىسات مۈلكىنى، ھەتتا ئۇلارنىڭ جېنىنى تەۋەككۈلگە قويدى. دىققەت، ھە؟ ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 11-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پاي چەك بازىرىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن شى جىنپىڭ 9-ئاينىڭ ئاخىرىدىن باشلاپ بىر قانچە ئىقتىساد ياكى تەدبىر سىياسەتلەرنى ئوتتۇرىغا قويدى. جۇڭگو پاي چەك بازىرىنى ئارقا-ئارقىدىن مەبلەغ سېلىش جىددىيلىكى يۈز بەردى. لېكىن جۇڭگو دۆلەت بايرىمىدىن كېيىن مەبلەغ سالغۇچىلار ئەسلى ئەنسىرەيدىغان ئىش باشلاندى. 10-ئاينىڭ 9-كۈنى پاي چەك بازىرىدا باھا چۈشۈشكە باشلىدى. شۇنىڭغا ئەگىشىپ، 11-كۈنى A بەلگىلىك پاي چەك يەنە بىر قېتىم باھا چۈشۈش يولىغا كىرىپ قالدى. ئۈچ چوڭ كۆرسەتكۈچ چۈشۈپ كېتىۋەردى. شاڭخەيدە 2.5% ئەتراپىدا پاي چەكنىڭ باھاسى چۈشۈپ كەتتى. شېنجېندا 4% ئەتراپىدا A بەلگىلىك پاي چەكنىڭ باھاسى چۈشۈپ كەتتى. بۇ ئىشلار جۇڭگو پاي چېكلىرىنى، يەنى پاينى سېتىۋېلىپ ساتىپ ئوينايدىغان، سودا قىلىدىغان پاي چېكلەرنى ئەنسىرەتتى، چۆچۈتتى، قورقۇتتى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. A بەلگىلىك پاي چەك بۇ قېتىمدا 17% چۈشۈپ كەتتى. ئەنە شۇ. 17%. باھا 17% چۈشتى. ئادەمنى ئادەم يېيىشكە باشلىدى. بۇنى خىتايچە نېمە دەپتۇ؟ 开始吃了. ئادەمنى ئادەم يېيىشكە باشلىدى. يەنى پاي چەك بازىرى، پاي چەك بۇلار ئادەم باشقۇرۇۋاتقان بولسا، جۇڭگونىڭ پاي چېكلىرىنى ھېلىقى 10 كۇيۋا، 20 كۇيۋا پاي چەك سېتىۋالغان جۇڭگو پۇقرالىرىنى ئاۋۇ پاي چەك بازىرىدىكى ھۆكۈمدارلار يەۋاتىدۇ دېگەن. دېمەك، پاي چەك بازىرىدا ھازىر ئادەمنى ئادەم يەيدىغان ئىش باشلاندى. شۇ خىتايچە نېمە قوشۇپ قويدۇم، ۋەتەنداش، 开始吃人了. ئىشەنمەي قالماڭ دەپ قوشۇپ قويدۇم. بۇ بولسا جۇڭگونى بېسىپ، يەلكىسىدىن بېسىپ تۇرۇپ ھالاك قىلىدىغان ئەڭ ئاخىرقى جان قۇتقۇزۇش پاخىلىيىتى. بىز نېمە دەپ باش سۆزلىگەن ۋەتەنداش؟ شۇنداق دېدۇقكى، بۇ قېتىم بۇ پاي چەك بازىرى قۇتۇلدۇرۇش، رىغبەتلەندۈرۈش، بەلكى جۇڭگو ئۈچۈن ئەڭ ئاخىرقى سىناق، جۇڭگو ئىقتىسادىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئەڭ ئاخىرقى سىناق. بۈگۈن مەغلۇپ بولدى. مانا كۆردىڭىز، بۈگۈن مەغلۇپ بولدى. بۇ ئەڭ ئاخىرقى جان قۇتقۇزۇش پاخىلىيىتى. بىر نەپەر مالىيە مۇتەخەسسىسى توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭ بارلىق جۇڭگو خەلقىنىڭ مال بىساتىنى، ھەتتا جېنىنى تاۋاكالغا قويدى. ئاسىيا پۇل مۇئامىلە ئەكس تەتقىقاتچى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو پاي چەك بازىرىنىڭ تەۋرىنىشى، بەزىلەر 12-كۈنى زور كۆلەمدە مالىيەنى رىغبەتلەندۈرۈش تەدبىرى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن دېدى، لېكىن بۇ خام خىيال بولۇپ قالدى. ئەمدى مالىيەگە كەلگەندە، مالىيە تەدبىرى بۈگۈن 12-كۈنى ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن دەپ قارىدى، لېكىن بۇ ئىشلارمۇ خام خىيال بولۇپ قالدى. ئەمدىلىكتە، ھېلى قىسقا خەۋەرلىرىمىز شەكلىدە ئاڭلاپ قويۇڭ، ۋەتەنداش. بېيجىڭ ئۇرۇشقا تەييارلىق قىلىش سىگنالى تارقاتتى. تەھدىت ياكى ئۇرۇشقا تەييارلىق قىلىشمۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى جىددىي سىگنال تارقاتتى. ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتىدە جىددىي ئۆزگىرىش يۈز بېرىدۇ. تېز خەۋەر. ئۈمىد ساداسى، 10-ئاينىڭ 11-كۈنى يۇتۇق. بىز باشتا ئېيتىپ كېلىۋاتىمىز. ھازىر رەئىس شى جىنپىڭنىڭ ئارمىيە ھوقۇقى ھەممىسى تارتىپ ئېلىندى ياكى ئارمىيە ھوقۇقى بار تەرەپتىن يىراققا چەتلىتىلدى دەيدۇ. رەئىس شى جىنپىڭدىن بۇ چەتلىتىلگەن ۋاقىتتا ئۇ ئۇرۇشقا كىم تەييارلىق قىلىدۇ؟ شى جىنپىڭمۇ چەتلىتىلدىغۇ. جاڭ يۈشاما، ئۇنى بىلگىلى بولمايدۇ، ۋەتەنداش. ئۇرۇشقا تەييارلىق قىلغان بېيجىڭدىكى ھەربىي ھالەتنى كۆردىڭىزمۇ؟ شۇنىڭ بىلەن ئىككىسى ئوخشاش دەيلى. ئۇرۇشقا كىم تەييارلىق قىلدى؟ مەسىلەن ئالايلى. خىتاينىڭ بىر رىۋايىتى بار، ۋەتەنداش. سىزمۇ ئاڭلىغان بولۇشىڭىز مۇمكىن. ۋاڭ جىن دېگەن خىتاينى كېلىۋاتىدۇ دېسە، ئۇيغۇرنىڭ بۆشۈكتىكى بالىلىرى يىغلاۋاتقان بولسا، يىغىسىدىن توختاپ قالىدىكەن، كۆردىڭىزمۇ؟ بىر ۋاڭ جىندىن قورقۇپ، بۆشۈكتىكى بالا ۋاڭ جىن دېگەننىڭ كىملىكىنى، ۋاڭ جىننىڭ ئىسمىنى، ئۇنىڭ نەدىن كەلگەنلىكىنى بىلمەيدىغان بىر كىچىك بالا، ئۇيغۇر بالا بۆشۈكىدە تۇرۇپ يىغلاپ، يىغىسىدىن توختاپ قالارمىشلار. ۋاھ، ۋاھ، ۋاھ. ۋاڭ جىن دېگەن كىم؟ كۆردىڭىزغۇ سۈرىتىنى، بىر ئۆچكىنىڭ قۇيرۇقىدەك بىر خىتايغۇ. لېكىن ئۇنىڭ قولىدا قورال بار. ئۇ قورال تېخى بۆشۈككە تەڭلەنمىگەن چاغلارغۇ. ئەمدى بۈگۈن مەن ئېيتايمەن، ۋەتەندىشىم. نۆۋەتتە تەيۋەن مەسىلىسى چىقىۋاتامدۇ؟ ئەگەر تەيۋەننى ھۇجۇم قىلىپ قولىمىزغا ئالىدىغان بولسا، ئەگەر تەيۋەن بوغۇزىغا ھۇجۇم قىلىدىغان ئۇرۇشنى قوزغايدىغان بولسا، ئامېرىكا ئارىلىشامدۇ دېگەن مۇشۇ گەپ بىلەن خىتاي ئارمىيەسى كېچىسى ئۇخلىيالمايدىكەن، ۋەتەنداش. كۈندۈزى يول تېپىپ ماڭالمايدۇ. چۈشەندىڭىزمۇ؟ مانا، مانا قورقۇش دەيمىز. بۇ ۋاڭ جىننى بىلمەي تۇرۇپ، كۆرمەي تۇرۇپ، بۆشۈكتىكى بالا قانداق قورقىدۇ؟ ئاقمىغان لەتىپە بۇ. بۈگۈن مانا خىتاي ئارمىيەسى ئامېرىكا تەيۋەن بوغۇزىدىكى ئۇرۇشقا ئەگەر قوزغىساق، ئارىلىشامدۇ، ئارىلاشمامدۇ دېگەن مۇشۇ گەپنىڭ ئۆزىلا خىتاي ئارمىيەسى كېچىلەپ ئۇخلىيالمايدىكەن، ۋەتەندە. ئەمدى بۇنى ئېيتتۇق ھازىر. ئەگەر تەيۋەن بوغۇزى مۇشۇنداق ھۇجۇم قىلىش نىيىتىدە بولسا جۇڭگو كومپارتىيەسى، بۇ مۇقەررەركى، جۇڭگو ئارمىيەسىنىڭ ئىچىدە ئىككى تەرەپ پەيدا بولىدۇ. بىرسى دەيدۇ، بىز ئامېرىكا بىلەن ئۇرۇشمايمىز دەيدۇ. بىرسى دەيدۇ، ئۇرۇشىمىز دەيدۇ، كوممۇنىستلار مەنپەئەتدار بولۇپ قالغان كوممۇنىست. مۇشۇنداق ھادىسە چوقۇم يۈز بېرىدۇ ۋەتەندە. ھازىر ئەمدى ئامېرىكىدا سايلام توغرىسىدا بىر جۈملە ئاڭلاپ قويۇڭلار. CNN دەيدۇ، دونالد ترامپ 312 پارچە سايلىغۇچىلار بېلىتىگە ئېرىشىشى مۇمكىن. ئومۇمىي سايلام تۈگىگەندىن كېيىن كەينىدىن بېلەت تاشلايدىغان سايلىغۇچىلار بارغۇ ئامېرىكىدا. ھازىر شۇنىڭ بېلىتى 312 پارچە بېلەتكە پىرېزىدېنت ترامپ ياكى نامزات پىرېزىدېنت ترامپ ئېرىشىشى مۇمكىن. كامالا خاررىس ئالدىراپ قالدى. 10-ئاينىڭ 11-كۈنى. CNN. لەي چىڭدېنىڭ سەككىز نۇقتىسى، بۇنى ئاڭلاپ قويۇڭ، ھە، ۋەتەنداش. 10-ئاينىڭ 10-كۈنى تەيۋەندە دۆلەت بايرىمىنى، گومىن جىڭفۇنىڭ دۆلەت بايرىمىنى خاتىرىلىگەندە سۆزلىگەن سۆز. مۇنداقكەن، سەككىز نۇقتىسى، بىرىنچى، جۇڭخۇا مىنگونىڭ 113 يىللىق تارىخىنى ئېتىراپ قىلىش. ۋۇچاڭ قوزغىلىڭى، ۋۇچاڭ قوزغىلىڭى ۋە مۇستەملىكە ئىمپېرىيە تۈزۈمىنى ئاغدۇرۇش. يەنى مانجۇلارنى ئاغدۇرۇش دېگەن گەپ. ئىككىنچى، جۇڭخۇا مىنگو بۇنىڭدىن 70 يىل بۇرۇن تەيۋەن، فېڭخۇ، جىنمېن، مازۇ قاتارلىق ئاراللارغا دەسلەپ تۇرۇپ، جۇڭگو كومپارتىيەسىگە قارشى كۈرەش قىلدى. مانا بۇ گەپ ئېغىر، چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى سەن قۇرۇلتى بىر سەپتە، مەن گومىنداڭ مۇشۇ ئاراللاردا، مۇشۇ تەيۋەندە بىر سەپتە، مەن بۇرۇن سەن بىلەن كۈرەش قىلغان، ھازىرمۇ شۇ كۈرەش ھالىتىدە. ئىككىنچىسى تۈگىدىمۇ؟ ئۈچىنچى، 45 يىل بۇرۇنقى مەيلىداۋ ئارىلى ۋەقەسىنى قەدىرلىشىمىز كېرەك. دېموكراتىيە، ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلغان تەيۋەنلىك ئەجدادلىرىمىزنى قەدىرلىشىمىز كېرەك. بۇ دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ روھىدۇر. بۇ دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ روھى. تۆتىنچى، جۇڭخۇا مىنگو ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىر-بىرىگە مەنسۇپ بولغان ئەمەس ياكى بىر-بىرىنى باشقۇرغان ئەمەس، بىر-بىرىگە تەۋە ئەمەس. لەي چىڭدې بۇ يىل 5-ئاينىڭ 20-كۈنى ۋەزىپىگە ئولتۇرۇش ۋاقتىدا سۆزلىگەن، كېيىن يەنە تەكرارلىغان. بەشىنچى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ 23 مىليون تەيۋەن خەلقىگە ۋەكىللىك قىلىدىغان ھوقۇقى يوق. ئالتىنچى، قارشى تەرەپنى، يەنى جۇڭگونى بۇ قېتىم لەي چىڭدې دۆلەت بايرىمى تەبرىك نۇتقىدا بىۋاسىتە جۇڭگو دەپ ئاتىدى. ئىككى قىرغاق بىر-بىرىگە ئوخشىمايدىغان ئىككى دۆلەت دەپ چېگرا ئاجراتتى. مانا. سەن بىر دۆلەت، مەن بىر دۆلەت. چۈنكى مۆتىدىل دېگەن تۇغقان مۆتىدىل ئەمەسكەن، جۇما ۋەتەنداش. بۇ گەپلەر ئېغىر گەپلەر. جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن ئېيتقان ئىنتايىن ئېغىر گەپلەر. نېمە دەيدۇ؟ ئىككى قىرغاق بىر-بىرىگە ئوخشىمايدىغان ئىككى دۆلەت دەپ چېگرا ئاجراتتى. بىز جۇڭخۇا مىنگو دەپ ئاتايمىز، تىرناق ئىچىدە. يەتتىنچى، ئىچكى جەھەتتە رىقابەت، تاشقى جەھەتتە ئىتتىپاقلىق. دۆلەتنىڭ مەنپەئەتى سىياسىي پارتىيەدىن ئۈستۈن. سىياسىي پارتىيەلەرنىڭ مەنپەئەتى خەلقنىڭ بېشىغا قويۇشقا بولمايدۇ. ئاجايىپ گەپ مانا بۇ. 75 يىللىق تارىخى جۇڭگو كومپارتىيەسى دېگەن پارتىيەنى بۇتقا ئايلاندۇردىغۇ. بۇددىستنىڭ سەكيامۇنى بارغۇ، سەكيامۇنغا ئايلاندۇرۇپ كېتەدىغۇ. ھازىر بۇ يەردە لەي چىڭدې تەيۋەننىڭ پىرېزىدېنتى نېمە دەيدۇ؟ خەلقنىڭ بېشىغا پارتىيەنى مىندۈرمەيمىز. پارتىيەنىڭ مەنپەئەتى باشقا گەپ، خەلقنىڭ مەنپەئەتى باشقا گەپ. ئۇرۇشقا تەييارلىق باشلاندى. يەنە بىر باشلاندى. گۇمران بولۇش ئالامەتلىرى ئوتتۇرىغا چىقتى. جۇڭگو كومپارتىيەسى ئارمىيەسى ئىچىدە داۋالغۇش يۈز بەردى. باشتا نېمە دېدىم؟ ئامېرىكا مەسىلىسىدە جۇڭگو ئارمىيەسى ئىچىدە داۋالغۇش، پارچىلىنىش، بۆلۈنۈش يۈز بەردى. جۇڭگو ئارمىيەسى ئىچىدە غەيرىي ھادىسىلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. تاشقىرى دۇنياغا ئۇرۇشقا تەييارلىق قىلدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 12-كۈنى جۇڭگوغا نەزەر تۇردى. مەن دېدىمغۇ، رەئىس شى جىنپىڭنىڭ ئارمىيە ھوقۇقى تارتىپ ئېلىندى دېدى، بۇنىڭ كىم تەييارلىق قىلىدۇ؟ بۇ بىر سوئال تەرىقىسىدە قالسا، ۋەتەنداش. قان رەڭگىدە، بۇ بىر ھادىسە ئىكەن جۇمۇ. قان رەڭگىدە بېيجىڭ، پۈتۈن ئەتراپ، ئاسمان بۇلۇت. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى بۇ مەنزىرىنى گۈزەل مەنزىرە دەپ تەسۋىرلىدى. 10-ئاينىڭ 12-كۈنى. ئېكران كەپتۇ، بېيجىڭ پۈتۈن ئەتراپ قىپقىزىل، قانغا ئوخشايدۇ، قان. بېيجىڭدىكى ھادىسە. بۇ ھادىسە بېيجىڭدىلا ئەمەس. ھەتتا مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئالتاي، قاراماي شەھەرلىرىدىمۇ خۇددى شۇنداق ھادىسە، خۇددى شۇنداق ھادىسە ئوتتۇرىغا چىقىپتۇ، ۋەتەنداش. ھەم بۇنىڭغا ھەم تەبىئەت، ھەم خۇدالىق ئالەم بۇ. بىر نېمە دېگىلى بولمايدۇ. مۇشۇلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مانا مۇشۇلار. باشقىچە مۇھاكىمە يوق، ئاڭلاپ قويدۇڭلار، ۋەتەنداشلار.